ولما جاء أمرنا نجينا شعيبا والذين آمنوا معه برحمة منا وأخذت الذين ظلموا الصيحة فأصبحوا في ديارهم جاثمين۔ وہدے کہ آتک مئے حکم، ما رستگار کت شعیبا و ہمایاں کہ آئی ہمراہیا ایمانش آورتگ ات چہ وتی مہربانیا، و گپت ہما مردماں کہ ظلمش کتگ ات یک کوکاریا۔ نی آ سہب وہدا وتی لوگانی تہا دیم پہ چیر کپوک بتاں۔ اے قوم سرا عذاب ءِ سئیں درشم و رنگ اتکگ اتاں۔ مزنیں کوکارے آتک و مزنیں زمین چنڈے، ہنچو کہ سورۃ الاعراف ءِ آیت 91 ءِ تہا بیان انت، و عذاب ءِ سیمی صورت ءَ بچار سورۃ الشعراء ءِ آیت 189 ءِ حاشیہ ءِ تہا۔